بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللهم كن وليك حجة ابن الحسن صلواتك عليهم لا أبي في أول ساعة في كل ساعة من ساعة الليل والنهار وليهم وحفظهم وقائدهم وناصر وذليلهم وعين حتى تسكنهم أرض قدوان وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد أجل فرج آل محمد اللهم صل على محمد وآل محمد صلوات اللہ رب العزت بطفیل چہردہ معصومین علیہ الصلوۃ والسلام کریم اللہ عبادت قبول فرماوے پھر وسیم چاہ دی پھوڑی بھی چاہی مالک لنگر نظر نیاز مالک قبول فرماوے امام حسین دے دادارک کو اللہ ایک ایک قدم دے بدلے اجر عظیم عطا فرمائے تو تھوڑے جہ ٹیک والے اگاں تھی اٹھیا ہوا مولا دے ذکر دی زینت بنو تھوڑے چھوٹے بھائی اگاں ونجو یہ دو بندے تو سب اٹھیا جڑے ستے پے وے نعرہ تکبیر واہ واہ اگو والا مولا دے ذکر دی دینا تگو باون یا علی اہل جہاں یہ کیا سے کیا کرنے لگے یا علی اہل لگے یا علی اہل جہاں کے حلالی بولو حیدری یا علی اہل جہاں کیا زگاہ کہنے لگے یا علی اہل جہاں کیا زگاہ کہنے لگے یا علی اہل حلالی مالی حلادار امام حسین نے مل کے ہاتھ بلند کر کے بولو حیدری کیا سے کیا کہنے توجہ ہے بابا یا علی بسم اللہ اہل جہاں یہ کیا سے کیا کہنے لگے سادی جی تردے اسے تردے حافظ محمد علی خان میرے بابا قصیدہ پڑھتا ہوں دائی اس سے وجہ کل میں قصیدہ لکھوائے حافظ محمد علی خان پڑھتا ہوں دائی آئے خدا جلوہ دکھا جا باروی سرکار دا آئے خدا جلوہ دکھا جا باروی سرکار دا آئے خدا جلوہ دکھا جا باروی سرکار دا خدا جلوہ دکھا جا بارے
بیٹھے ہوئے بابا کیا کہنے لگے یا علی بس تجھ کو ہی رب کا پتا کہنے لگے آدمی بس مل کے ہاتھ بلند کر کے بولو حیدری آباد رہو مل کے بولو حیدری شیر سناؤں بسم اللہ حیدری شیر سناؤں سرکار کی آمد سرکار کی آمد سرکار کی آمد سرکار کی آمد مرحبا سارے بولو مل کے حلالی مالی بولو حیدری شیر سناؤں حلالی مالی اندے ہاں ٹھر ونجن جس دن مقام تے بیٹھے ہو پوری پوری توج میں پیادا شافری سے شام سے تک سب کے تصرف ہے جدا شافری اچھا شافعی سے شمس تک شاہ شمس تبریز شافعی ہوئے جڑا زندگی ساری مرشد سوچیندا رہے علی اللہ یا اللہ علی پیر جی تے شاہ شمس جائیں یا علی کر کے سورج اپنے کول چا سڑوائے اپنی مرضی دی بوٹی بھن کے وقت سورج کو واپس والا چھوڑائے تارے بچے جی شافعی سے شمس تک سب کے تصرف ہے جدا سب کے تصرف ہے جدا مرتضی پھر مصطفیٰ پھر کچھ خدا کہنے لگے یا علی علی مالی ہاتھ بلند کر کے بولو حیدری مرتضی پھر مرتضی شاہ تر ڈاڈے دنا ہے مرتضی پہلے کہ شافعی سے شمس تک سب کے بڑے ادادار پیو دے پوترے میں مرشد آتا شافعی سے شمس تک سب کے تصرف ہیں جدا کنا کے ملک جی مرتضی وطخن مرتضی نہیں پھر مصطفیٰ ہے مصطفیٰ کنا بڑھے شب ہجرت جڑا نبیاں دے نبی نے اپنے صحابت کھڑ کے لاؤن کی تے تھارے جو کوئی ہے جڑا ادی رات میں محمد دے بستر تے سمے بچے جی بھائی جان بڑے منظوری والے ادادار موجود ہو بہت سارے جوان اٹھے عدل محمد کرن دی بڑی حسرت لئی ودے کراں تری سیڑ دیا ونجوا سرکار مسکرا کے فرمایا دی رات میں محمد اب اس طرح آرام دی جگہ نہیں موت دا خطرہ ہے لفظ سے موت آئے سارے چپ کر گئے لفظ سے موت آئے سب چپ کر گئے لفظ سے موت آئے سب چپ کر گئے سیدو اتنے تک ہو جوان اٹھائے جڑا موت نال ایویں کھیلدا ہے جویں چھوٹا بچہ ماں دی گود وچ کھیلدا ہے منت کیوں کریں لے میں غلام حاضر نوکر حاضر بردہ حاضر سرکار فرمائے یا علی نہیں نہ اندازہ کرن دے جنا گھر وال ویلن تیرا میرا گلہ کرن دے انہ نہ اندازہ کرن دے دیکھا کتنے دلے رل تارے بچے جیون پلوا لے لے نبی ٹر گئے علی سم گئے مرشد آدا نبی ٹر گئے علی سم گئے مولا یہ اللہ جاندا ہے ستے کو پوری رات کوڑی ہل سمجھ کے جگایا کہ نہیں بندے کڈھے سارے بندے کریم سمجھ کے تھپی گئے پوری رات کافر محمد بستر دے ارد گرد چکر لیندے رہ گئے سلائی کریندے رہ گئے مشورہ کریندے رہ گئے ناظم منبر صاحب ایک نوجوان جیا کافر ای جڑا بڑا جوشی لائی جلدی دے نال اٹھے نال لے بندے کو دے تو دے سارے بھوسی لو میں تلوار رہو او سامنے مسلمان دے نبی ستا ہے ہنے ون کے قتل کریندا ایک بڈڑا جیا کافر ای بھاج کے دے منہ تے اترے کدے بندے دا پتر بڑا ہولے بول محمد نہیں اے علی ہے
सारे बच्चे जीवन भाई सारे बुलाए सारे हैदरी मोहम्मद नहीं अली बिस्मिल्लाह सारे बोलो हैदरी मलिक जी अल्लाह बाबे दे दर्जात बुलंद करिए तो मोहम्मद नहीं अली ए इमरान दा पुत्र वड़ा कवड़ी ले घर तो ही न छुड़े सी बुढ़ा का फिर देखा दखड़े तू सब बच्चे हो तो नुके समझा आदे मैं कई बार ये खाना लिटा है समदा मोहम्मद है उठदा अली है जी बहुत मेहरबानी जी ਹੁਣ ਇੱਕ ਸਰਹ ਕੀ ਜ਼ਬਾਨ ਦਾ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹੋ ਤਾਂ ਢੇਰ ਸ਼ਰ੍ਹਾ ਕਰਨੀ ਪੈ ਵੈਸੇ ਇੱਕ ਇੱਕ ਕਸੀਦੇ ਦੇ ਸਾਦੀ ਬਾਰ ਦਾ ਕਸੀਦਾ ਜੀ ਪੜ੍ਹੋ ਚਾ ਓ ਲਾਓ ਕਲਮ ਦੀ ਤਹਰੀਰ ਪੜ ਲੈ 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 ਕੁਰਾਨ ਚਾਵਾ ਤਫਸੀਰ ਪੜ ਲੈ ਜਗ ਜੈ ਬਣਾਇਆ خالق دنا علی دے خالق دا نام بھی بھائی جان علی ہے ات قصیدے دے شعر اس بڑے علی دا نام ہے ہن آونا تہاڈے ساڈے پیر علی دا نام علی سائدا او تھڑے ڈاڈے دا نام علی اوڑا شب معراج دے حوالے نال شعر سن میں پیادا پردے وچ سنگتی سڑے دا پردے دے وچ سنگتی سڑے دا پردے دے وچ سنگتی سڑے دا خود نہیں چلیندا خود نہیں بلیندا جے اتوالا ہوندا نا علی ہے حلالی مالی مل کے ہاتھ بلند کر کے بولو حیدری بڑی مہربانی کون علی پوری پوری تاج میں پیادا مشکل لیل سب انبیاء لے مشکل چویل سب انبیاء لے مشکل تیویل سب انبیاء لے مشکل چویل سب انبیاء لے پردے دے اندر خود کبریاء لے جو دنا مچایا ہے اندنا علی ہے اندنا پیچھا نہیں ہٹنا بس ختم کردا دو مصرے سنو میں پیادا ہوں نا علی ہے ہوں نا علی بول چھوڑے دل بنی تو بول چھوڑے مل کے بولے حیدری ہوں علی ہے ہوں علی ہے ਕੁਝ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਦੇਖਣ ਦੇ ਵਿੱਚ ਤਾਂ ਹੈ ਕੁਝ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਦੇਖਣ ਦੇ ਵਿੱਚ ਤਾਂ ਹੈ ਕੁਝ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਦੇਖਣ ਦੇ ਵਿੱਚ ਤਾਂ ਹੈ ਕੁਝ ਨਹੀਂ ਸਮਝ ਆਉਂਦੀ ਪਈ ਹੈ ਕੀ ਆਖਾਂ ਭਾਈ ਜਾਨ ਕੀ ਆਖਾਂ ਮੁਰਸ਼ਿਦ ਆਦਾ ਦੇਖਣ ਦੇ ਵਿੱਚ ਤਾਂ ਹਾਈ ਕੁਝ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਬਿਸਮਿਲਾ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਦੇਖਣ ਦੇ ਵਿੱਚ ਤਾਂ ਹੈ ਕੁਝ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਦੇਖਣ ਦੇ ਵਿੱਚ ਤਾਂ ਹੈ ਕੁਝ ਨਹੀਂ ਆਉਂਦਾ مل کے بولے مل کے حیدری اچھا 14 شیر ان مرشد اچھا مزاق اچھا نیا تو حکم کرو اچھا ٹھیک ہے سنا پائیں تر کے بجا میرے جسم میں نا جب تک رہے گی میں کرتا رہوں گا سنا پنج دنگی بڑی مہربانی میرے جسم میں جاؤں سارے بولو لالا تو ہیلو یا علی آخر علی علی ہاں
علی علی بولو حیدری مولا زندگی کرے مرشد آدم میرے جسم جان جب تک رہے گی میں کرتا رہوں گا سنا پندنگی فرد سنی پوری پوری تھا جب میرا جسم میں جان جب تک رہے گی میں کرتا رہوں گا سنا پندنگی میں کیا اور میری حقیقت ہی کیا ہے ہاتھ بلند کر کے بول حیدری مہربانی اچھا بالا خضر دے مرا کر اے بابا ایک بہو وڈی دستار دا وارث ہے بابے سید علی دا پوتر ہے او بسم اللہ مولا ہن بھائی نیاز آون لگ ایک شعر پڑھو چا جی بسم اللہ تعالی دے بسم اللہ بسم اللہ بھائی شیر سنوں برودے میں شیر سب تو بڑی اوکھی دیوار جے دیوار نے کیا دبدیاں دا ودن ہونا ہے توجہ ہوے بھائی ایک ٹولا بڑا بھولا جنت ونڑی بڑی جلدی اچھو سی فرشتہ گولا سن پوچھن کتھا ونے اکسن جنت پہلے اپنے والا میں چیک کراؤ امالنا میں رکھا سن فرشتے بار بار پھولے سن چکر سن جلا کم دی کوشش نظر نہ ہو سی چاک کے دور دن ہم نے تم اج مار کا چل بتا بھلا عبادت کا ہے عبادت کی جا ہو کرو ہے روا ہے کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی کیا بات ہے مل کے بولو حیدری بچا سب بولو سب بولو بسم اللہ مل کے بولو حیدری بھلا حسین ڈھیر رہے ہوئے بتا بھلا عبادت کا ہے عبادت کی جو کرو ہے روا ہے یہ بے جان روزے نماز تو لائے کہاں بھول آئے ملا پنج دلگی ہاتھ بلند کر کے حیدری سب بولو بہت مہربانی قدم رکو سن بسم اللہ سارے بولو حیدری قدم رکو سن ساہ سکو سن آگ سن اوکھی بن گئی ہے مالا حسین ڈھیر رہے انہیں ڈھیر نیاز ریتی میں ایک کو بندہ ہے جڑا میری نیاز کھا دی بیٹھے ان کا کام میں بہو وڈا ہے یہ میرا نکلا دا بہو ابتدا ہے ذاکری دی تے میں ستارہ محرم پڑھا لگا پتہ نہیں ہوندی مردی ہن سنجان دی بیٹھے جا کوئی نہ بے میں کوئی یا کہہ بھائی کوئی اچھا قدم رکوے سن ساتھ سکوے سن ستارہ پڑھ دیا نا جی سوت رہے وسیم عباسی سنجاتی بیٹھے
حیدری قدم رکوے سن ساتھ سکوے سن مرتضی قدم رکوے سن مل کے بولو علی حق علی حق ہاتھ بلند کر کے بولو حیدری قدم رکوے سن ساتھ سکوے سن فرشتے کو غصہ سی نال پاس لے کے اکسل او دم ہے دوے ہاتھ بلند کر کے بول حیدری بسم اللہ جی بڑی مہربانی اچھا مرد مہربانی سے مہربانی سے بہت نواز جی اچھا مزہ او دم سب حلالی مالی ہاتھ بلند کر کے بولو حیدری آباد رہو بہت نواز سلامت رہو اللہ امام حسین دے صدقے سید سردار کو بہت بصیرت عطا فرماوے پاک بی بی دے صدقے اللہ جڑی مجلس دے زینت لوگ ہیں 14 دے صدقے اللہ انہوں کو خضری حیاتی لے آمین ساری آکھے بسم اللہ کرا مالک دین مرحومین دے جی مولا حسین دے صدقے اللہ صحت دے بڑا منظوری اللہ دا ادا دار اللہ بچے دی حیاتی کرے اللہ آپ کو سکھ صحت دے مرشد آدی دا صدقہ شام علی حسین دا صدقہ حسین دا ذکر دا صدقہ اللہ صحت دے بانیان دے مرحومین دے اللہ درجات بلند فرما جتنے جتنے جڑے ادا دار جتنے جڑے بے اولاد ان اللہ اولاد نرینا عطا فرماوے ملک جی جڑے بے رزق ان مالک وسیع رزق عطا فرماوے مالک 14 دے صدقے وسیم عباس دی خضر دی عمر ہوئے انہاں دی اماں دا دار تے قائم ہوئے جی بھائی جان مالک بھائی جان دے والے صاحب کو سیعت عطا فرماوے دو نمازاں دے مشترک ٹائم وچ بھائی دے گھوڑے دی دین تو لہ بیٹھے کیا بات ہے بسم اللہ کرو سید سردار بابے سید علی وسین دے بڑے بابے دے بیٹا قائد مالک موسیٰ قادم دی قائد دا صدقہ اللہ قائد و رہی عطا فرماوے نکا ویرن مرشد آدھا میں کہ دو نماز آندے مشترک ٹائم میں چپ کر کے زین ذل جنات اللہ بیٹھا ہے ہائے کر چھڑا ہے سید امتی ہو جی بسم اللہ کرا بسم اللہ جی اچھا مجال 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 اللہ بابے دے درجات بلند کری بسم اللہ کرا بھائی دے گھوڑ دی دین تو لہ بیٹھے کہ بڑے ذاکری دے لفظ یادن سار بسم اللہ کرا پہلا پہلا لفظ ہی وے اکبر دی جوانی دا آسرا گھن کے ہائے کر چھڑا ہے ہائے کر چھڑا ہے جی بسم اللہ کرا اکبر دی جوانی دا آسرا گھن کے عباس دے بازوان دی ٹیک گھن کے کربلا دی گرم زمین کو ماں دی جھولی سمجھ کے پلو والے بھیڑ دی پاک چادر دی چھان تلے لہ بیٹھے کیا بات ہے بھائی کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ کوشش کر چلا جی بسم اللہ مت ہاں اپنے دور دا محمد لہ بیٹھے مور رسالت دا سوار لہ بیٹھے بینی دا آخری سہارا لہ بیٹھے ایک معرفت دا لفظ دا جتھا وسیم عباس جادا سی اکھا باس بوسن ازل دا وپاری اپنا سارا مال اللہ دی راہ تے لٹا کے لہ بیٹھے ہائے کر چھڑے ہائے کر چھڑے بین جی بس ازل دا وپاری مرشد دا ازل دا وپاری اپنا سارا مال اللہ دی راہ تے لٹا کے لہ بیٹھے
بھیڑی دا آخری سہارا لہ بیٹھا ہے, زخمی تھی کہ لہ بیٹھا ہے, پترا مویا لہ بیٹھا ہے, بسم اللہ کرم بھیڑی دا آخری سہارا لہ بیٹھا ہے, لتھا بسم اللہ کرم تھوڑے بچڑے جیویں نانے محمد دے وعدے کو وفا کرن واسطے لہ بیٹھا ہے, شاہ جی تھوڑا ڈاڈا لتھا بیٹھا ہے, نو لاکھ دے پاسے سر بلند کر کے فرمے دے بیٹھے, نہ مارو میں کوئی لڑنا ہے, دیکھو تو صحیح جڑے لڑنا نے انہاں دیا دھیاں نال ہوندیاں, کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے بھائی کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے, بسم اللہ زندگی دراز ہو, بسم اللہ دھیاں دے پردے ہونے, بسم اللہ آخر نہ مارو میں کو لڑنا ہے, دیکھو تو سی جڑے لڑن آدھے تھوڑا اچا کر رکھ نکا تھوڑا اچا کر رکھ, جڑے لڑن آدھے انہوں دیا دھیاں نال ہونی ہیں, نہ مارو نہ مارو تو سا میرا بہت نقصان کیتا ہے, میں کو زندگی نال لالچ نہیں, میں این وجہ کل نہیں, اللہ بچیاں دی ہاتھ دی دراز کرے مرشد آدھا آتا بیٹا این وجہ کل تعارف نہیں کریں دا, جو مت تو سا سمجھو میں کو زندگی نال لالچ ہے, زندگی نال لالچ نہیں, اس وجہ کل تعارف بیٹا کریں دا, مت برو دے محشر میرے نانے کو گلا ڈیوائے جو حسین سا کو تعارف نہ کرایا, سرکار فرمائے پہچانو جندا کلمہ پڑھ دے ہوندے ہکے دھی دا پوترا, ہائے کر چھڑے ہائے کر چھڑے ہائے کر چھڑے ہائے کر چھڑا جی, بسم اللہ کرا ہن نہ مارو نہ مارو, بسم اللہ نکل جی بسم اللہ, میں لکھ دفعہ صدقے تھی وا اللہ باپ دے درجات بلند کری, آدھا بیٹھے نہ مارو, امام حسین جو منت کی دیئے انہاں دا حق کھا نکا میرے رکھے شبیر کو نہ مارے نا, حق بندا آنا نہ مارے نا, نہیں مارا اللہ دی قسم نہیں, جے کول تیر آؤں تیر مارے, جے کول پتھر آؤں پتھر مارے, شاہ جی بانی مجلس وسیم عباس میں ترائے دفعہ امام حسین دا زوارا, میں اکھی نال پڑھے امام حسین دی شہادت نا کافی دن بعد پورے کربلا آئے چوں, کسے جگہ تو ہی اگر کوئی پتھر ہی چوہ نا پتھر دے تلے حسین دا تازہ خون لگا ہویا ہوندا اے, ہائے کر چھڑے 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 ہائے کر چھڑے, میں پہلی دفعہ دواری تے گیا نا, اچھا چھڑے نا پیامی مالا گواہ تھوڑی قسم ہے, لیکن ہن میں دسا نا شاہ جی بھی اسملا تو کربلا گئے وے مالا مالا گھن ونے وسیم باز تو گئے ترائے دفعہ, اچھا بسم اللہ جڑے بے حسین دے تسے گئے ہوئے نا کربلا مولا حسین دے مجلس پیچھے بعد پڑھسو پہلے جھولی بتاؤ دعا منگو چاہ ہے پنڑ دا دربار ہے, اللہ حسین دی آخری نماز دے صدقے, شاہ والی سین دی تنہائی دے صدقے, حسین دے صدقے جڑی غریباں نے قبرستان کلی صاحب پئی ہے, اللہ رضا دار کو امام حسین دی زیارت تو مشرف فرماوے, جڑے جی بسم اللہ جنت البقیع علی سین دی جنت البقیع علی سین دی زیارت تو مشرف فرماوے, جڑے کربلا گئے گواہی دیوائے, بسم اللہ کربلا تا پتھر کوئی نہیں مرشد دا, میں اللہ مولا حسین دے صدقے اللہ جلدی گھن وجنے, کربلا پتھر کوئی نہیں کربلا پتھر ملک دی کوئی نہیں, امام حسین دے جڑے پتھر اٹھے اے کتھوں ہیں, سوال ہو سکدا ہے نا, ماں دی جھولی تو ذکر سننے ہیں, امام حسین دے پتھر اٹھے اے پتھر کتھوں ہیں, علامہ وزیر حیدر نجفی تہاڈے علاقے دا, میں آپ انہاں کول پوچھا میں کہ علامہ صاحب اے پتھر کتھوں ہیں, انہاں فرمایا عزیزا 40 اٹھ پتھراں دا لڈا ہویا, ہائے کر چھوڑے انہاں بیڑیاں دے ذریعے منگوائے, سید میں کوئی اجازت دیو تے لفظ کہاں 40 اٹھ پتھراں دے لڈے دے وچوں ایک پتھر کا بے کو نہیں لگا, 40 دا 40 اٹھ حسین دے بدن تے اٹھے, غریب دا نہ مارو منی دیا نال, نہ مارو من اکبر سر گئے, نہ مارو من بچڑے مر گئے, نہ مارو میں کلا رہ گیا, کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی, بسم اللہ کرا میں صدقے تھی ونجا, بسم اللہ کرا بسم اللہ, ایک لفظ شاہ جی جی بسم اللہ جی بسم اللہ, بہو وڈے ہزادار پیو دا پوترے شاہ تے مولا دا مدا خان مرشد دا, ایک لفظ پڑھ دا جب نازے میں ممبر دو بیٹھے بھائی جان, ایک لفظ پڑھا وندا جت لتھ ہے نا اوت غریب کٹھا نہیں, ہائے کر چھڑائے ہائے کر چھڑائے, جت لتھ ہے اوت کٹھا نہیں, جت کٹھے جوانی ہوئے اوتھا غریب دی قبر نہیں, ترائے دفعہ اکھی نال لیکھایا نہر الکمان دا کنارہ جتھا بھائی دے گھوڑے دی دین تو لتھ ہے,
ہائے کر چھڑائے اس جگہ تے مسجد امام زمانہ بندہ کیڑا جڑا ماتم نہ کرے تھی ادھا میل سفر حسین ارکان تے زانواں دے بھار جنا ٹرے ہنا دشمن اگو والا وینا دشمن اگو والا وینا حسین کمار نہ تھا نا آکھنا حسین اے اوکھا جو ٹردا وینا اے ارکان دے گوڑیاں دے بھار جو ٹردا ہے تے ویندا خیمیاں نو ہے تو کہ سجے نے آدے اجے تو آدے جو میں جیوا پتہ نہیں کیڑا بندہ جڑا ماتم نہ کرے سی اس لے غریب ٹھڈا تھا بھر کے کہ زندگی نال لالچ نہیں حیا کرو میرا بھیڑی نال بہو پیار ہے میں آخری بار اس دی بھیڑ آلیا کو ملن پیا ویسا میری بھیڑ دروازے تے آئی کھڑی ہے میری آدھی بھائی والے اے میری او بھیڑ ہے جے بازار وجڑا ہے جے دربار وجڑا ہے جے پتھر جلے بسم اللہ بسم اللہ پورے ملک دے شہباز سن کے نا اس ویلے شام دے اتنا رو پونا مرشد آدا اے معجزے تو گھٹ نہیں بسم اللہ کرنا دوسرا لفظ بہو آکھا ہے اے دوجا لفظ بہو آکھا ہے شاہ جی میں روڑی کہا میں قدمہ تے ہاتھ رکھ کے بابا کھارے وسیم با سید جتنے بیٹھے ہوئے بابا قدمہ تے ہاتھ رکھ اے لفظ بہو آکھا ہے اے دوسرا لفظ ہے نا جڑا جڑا جتا کٹھا ہے نا اوت غریب دی قبر نہیں کیوں اے ستارہ قدمہ دے ویتھے وسیم باز گواہی دے میں ہن وی دیوار ہے ستارہ قدمہ دے ویتھے پتہ نہیں کیڑا دا آدھار ہے اللہ گواہ ہے بندے دا روح دے بندہ مر وجے اے ستارہ قدمہ دا صبر نہ سمجھ سے دو حسین تہاڈے ڈاڈے کیڑے لکی تے میں کماو کرے ستارہ قدمہ دا صبر اکبر دے غریب بابے بغیر سر دیتا ہے کیتے اوے لکیتا ہے جلے ڈھلی رات تو بعد ماں سامنے آ کھڑی ہے نا ماں سے دعا جا کے بھائی ودا کا کدو سہن ماں ادھار کی لڑی شریف کئی دا ادھار نہیں کھڑے دے میں تک کفل جو سنا کیا بات ہے بھائی ہاؤس رہے نا بابا نا ہاؤس رہے ہاؤس رہے ہاؤس رہے نا بابا ہاں نا بابا بسم اللہ حسر نا بابا بسم اللہ جوانی نصیب ہو پیو ماں دھیا دے پردے ہونے بسم اللہ کر بولا سیحت نے بھی بسم اللہ مرشد آدھا بسم اللہ کرا بہو سارے قاتلین آخری شمر ہے لعنت کرو سارے بول کے لعنت کرو شمر اوے بیٹی آخری شمر ہے سارے لعنت کرو شمر کمینے دے شراب دے نشج بد مست شاہ جی میرا بابا نا امام حسین گواہ بزرگ زاکری دین ایک ایک لفظ ہے دین وسیم باز تیرے چاچا دون ایک لفظ جی ایک ایک لفظ ایڈا سونا دین بندے دا روح آ دے بندہ مر ونجے حافظ محمد علی خان پڑھتا ہوں دے شمر اپنے خنجر کو اپنے انگل تے آندا پھرے دے میرا بابا ہوتا ہوں دے یہ خنجر قاتل دی انگل تے نہیں بیڑی دے کلیجے دے پیا پھر دے پتہ نہیں جڑے سید بیٹھے میں کو معاف کرائے مولا گواہ میں پڑھے ہے بھائی جان میں کو پتہ ہی ہے لیکن میرے جرت نہیں جو میں دساں شمر احمد دی طلاق کیویں دتی ہے اشارہ کرے نا امام حسین دے واسطے میرے دیکھیں شمر امام حسین دے قریب ہے بھائی جان آ کے حسین کو مرشد ادا آ کے نہ تھارے ڈاڈے کو اطلاع دتی ہے تھارے ڈاڈے ان سجے ہاتھ دی ٹیک بن کے دی ہے بسم اللہ کرا بسم نا بابا حوصلے نال اگے کن گئے ہو اگے کن گئے ہو او میری کمر دا زور او پاس
میں نے نانے دا شکل والا میں نے حسن دی نشانی سارے وہ ڈرتی گئے ہو شمیر میں گمرے دا پہ میں کو چھڑوایا نہیں میں حسین سنے تلاشا تڑپین ہر لاش چوی جھڑی ہے ایک لاش ہے جڑی کئی بار چوی دی ہے وہ چھڑ دی ہے وہ تڑپ دی ہے اگر پہ گالے جواب دے دی ہے بسم اللہ کرا تیری چپ کھا گئی ہے بسم اللہ کرا بابا یا دے حسین حوصلے نہ سن تو امام فرمائے مارنا ہے بے خوف تھی کہ مار مرا کوئی نہیں رہ گیا چند گلہ ہی نہیں پسند آمنی تو منے چھا ورنہ تری اپنی مردی ادھر سوسین غریب ادھر نماز پڑھن لے ہائے کر چھڑے ہائے کر چھڑے نماز پڑھن لے ادھر حسین فائدہ لے دیوی تو نماز روندی اکھی نال حاجات دی دعا مانگی دی کرو مرشد ادا کر نماز پڑھن لے آدھے حسین فائدہ رہنی بھی تو پڑھ جا دوجی گل غریب آدھے یہ نہیں ڈٹھئی اے لہن دے قریب ہے ای نہیں کو لہن دے مولا گواہ مرشد ادا بندہ ادا دار ہوئے پوری زندگی رومن واسطے ایک کو لفظ کافی ہے شمر پریشان تھا آدھے حسین اے نہیں لہن ہے میں تک مارن آیا بھامے آج دا نہیں لہنے کال دا سورج چھڑ پوئے اس سے لے حسین اندھے پاپ سے دیکھ کے فرمایا کمینا گال تری سمجھ جا نہیں آمنی تکو نہیں پتا میری اترائے بھیڑا بوہے تے آیا کھڑی ہے مطا میں کو مریندہ دیکھن دے میری پھیڑا میں لگی آوے ہوا نے پھر آدھی گل لے بھیڑ دے کنا تے پہنچائیے جوانی ہوئی دائی دی کھڑ تو مطا جا کے دے قاتل دیا منتا نکار جی میں کون دے نہیں کس ون میں بہر نہ دی کیا بات ہے حسین بھیڑا دے ہتھاں دی بھیجی مٹی دے نال شبیر تیمم کیتا ہے حسین پہلی رکھا دا روجا سجدہ دیتا ہے معاف کرائے شمر بوسا غائب محمد دی پہلی بے ادبی کیتی ہے اندے بچڑے بھرین ای پہلی ذرب کھنڈے خنجر نال نا اتھا ماری ہے جتھا نانا محمد چمدا ہائے کر چھڑے ہائے کر چھڑے ہائے کر چھڑے آخری موقع آنے بسم اللہ پتہ نہیں کہیں دے پاسے نہ رات بیٹھا رون دے مجلس دی روحانیت رسین دی امامہ دیا موقع آن جلن آئیا ہوئی ہیں جی بسم اللہ کرم بسم اللہ پہلی در اب چلی ہیں حسین اللہ کو یاد کی دے آدھے مالک تری توحید بچے مجھے بھڑا دی نبواسی اللہ مان اللہ مان اللہ حوصلے نال حوصلے نال نا بابا حوصلے نال حوصلے نا بابا نا بابا نا بابا جی بسم اللہ بسم اللہ بسم اللہ دوجی طرف چلیے نان محمد کو یاد کی دے ادے نانا اج تو بعد تیری امت جھٹیاں میری بھیڑی اجڑ گئیاں تریجی طرف چلیے پیو علی کو یاد کی دے ادے بہادر علی خیبر دی فتح سوکی بھیڑی دے سامنے کسنا سوکا چوتھی طرف چلیے بھرا حسن کو یاد کی دے تکا دے بشریت جنم بنا نکھاوے سارے رشتے بھولوے لے بازمو نکل لے ہائے اممہ جدہ پنجوی طرف چلیے حسین سنے اممہ پاسن انواد یا حسین ماں کی تمہیں آتی ہے ودی میں تنی کسر علی جات والا نال بہاریا نے دی رہیا اللہ مان اللہ مان کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی نوہ چاوش نوہ تم شبیہ آوے ضربہ چل دی آئین جلے آخر دے نوہ پڑھ تو نوہ چاوش ضربہ چل دی آئین حسین سجن سملین دا ہے یا علی دا واسطہ ہے مرشد آدھا میں کماف کرائے میں کتنا پردہ پاوا سارے سید بیٹھے ہو مولا دلار بیٹھے ہو معاف کرائے کتنا پردہ پاوا مولا دے ذکر دی کے سمیں یارا ضربہ دباد قاتل تھک پہ قاتل تھک بے ہائے کر چھڑ ہائے کر جی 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 بسم اللہ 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 حسین اوف نہیں کی تھی حد میں شبیر دے کول بیک ہے سائی پیا کر دے حد میں نٹھیں دے لبے جمعے چھے حد میں سوچے میں کمرے دے پیا میں کبا دعا پیا کرے نہ اسی حد میں شبیر دے مہن لال کھنوے لے خلافتا کو ترا دا کلمار کھا دے اببا مدویر تنیا پھیڑا دے بھو
ਤੁਰਗੇ ਦਾ ਖੁਦਾ ਫੇਰੇ ਸਾਰੇ ਤੁਰ ਗਏ ਮੈਨੇ ਛੁਡਾਉਣ ਵਾਲਾ ਕੋਈ ਪਿਛਲੇ ਲਾਹ ਉਸ ਰਹਿਣ ਪਿਛਲੇ ਲਾਭ ਕੁਛ ਭਾਈ ਜਵਾਬ ਨਿਵਾਏ ਕਾਤਿਲ ਜੋ ਸਰ ਤਨ ਤੋਂ ਜੁਦਾ ਕੀਤਾ ਚਾਹੇ ਹਾਰ ਨਾ ਲਾਇਆ ਉਸ ਪੱਲੂਆ ਲੈ ਲੋ ਬੋਲੋ ਸਰ ਤੇ ਰੱਖਸ ਇਹਦੇ ਪੁੱਤਰ ਮਰਨ ਉੱਥੋਂ ਨਾ ਪਸ ਜਿੱਥਾ ਮਾਂ ਕੰਘੀ ਹੌਲੇ ਦਿੰਦੀ ਹੈ ਹਾਏ ਘਰ ਛੋੜੇ ਹਲੀ ਹਸੈਨ ਨੇ ਫਿਰਾ ਕੁਜਾ ਡਿੱਟੇ ਬਰਦਾਉ ਨਹੀਂ ਕਰ ਸਕੀ ਫਿਰਾ ਦੇ ਖਾਦਲ ਨਾ ਡਿੱਟਾ ਦੇਖਿਆ ਦੀਆ ਤਾ ਕੋ ਹੁਣ ਤਾ ਮਿਲ ਜਾਗੀਰ ਵਾਸੀ ਹੁਣ ਤਾ ਮਿਲਾ ਜਾਗੀਰ ਵਾਸੀ ਇਹ ਕੁਛ ਬਚਣਾ ਸਹਾਰਾ ਦਾ ਹੱਥ ਵਜ ਜ਼ਾਲਿਮ ਝੋਲੀ ਸਵਾਰੀ ਖਾਲੀ ਵੱਲ ਲਈ ਹੈ ਬੀਬੀਆਂ ਦੇ ਘੋੜਾ ਮੈਂ ਫਿਰਾ ਕਿੱਥੇ ਘੋੜਾ ਕੰਨੇ ਮੱਥਾ ਬੈਠ ਕੇ ਤੇ ਪਰ ਚਾਵਣ ਦੁਖਦਾਰ ਸ਼ਹਿਰੇ ਖੁਦਾ ਤਾਜਾ ਵੀਰ ਮੁਸਾਫਰ ਮਾਰ ਗਿਆ ਪਰ ਚਾਵਣ ਦੁਖਦਾਰ ਸ਼ਹਿਰੇ ਖੁਦਾ ਤਾਜਾ ਵੀਰ ਮੁਸਾਫਰ ਮਾਰ ਗਿਆ ਪਰ ਚਾਵਣ ਦੁਖਦਾਰ ਸ਼ਹਿਰੇ ਖੁਦਾ ਤਾਜਾ ਵੀਰ ਮੁਸਾਫਰ ਮਾਰ ਗਿਆ ਬਹਿ ਵੀਰ ਗਰੀਬ ਦੀ ਤਾਗ ਲਾ ਮਾਤਮ ਕਰ ਮੁਸਾਫਰ ਮਾਰ ਗਿਆ ਦਿੱਤਾ ਜ਼ਾਲਮ ਮਾਤਮ ਹੁਸੈਨ ਰੋਕੇ ਹਮ ਸ਼ੀਰ ਕੋ ਬਿਰਾਇਆ ਕੇ ਆਖਰੀ ਸਲਾਮ ਵੀਰਣ ਦਾ ਰੋਕੇ ਹਮ ਸ਼ੀਰ ਕੋ ਬਿਰਾਇਆ ਕੇ ਆਖਰੀ ਸਲਾਮ ਵੀਰਣ ਦਾ ਰੋਕੇ ਹਮ ਸ਼ੀਰ